گریب ءِ پارٹی، مزدور ءِ پارٹی، نیشنل پارٹی، ٹیکہ پارٹی۔ نیشنل پارٹی ءِ اوگام چہ آدگہ پارٹیاں کمو جتا، وشتر و گیشتر مانادارتراں، چیا کہ بلوچستان ءِ ساحل و وسائل، بلوچستان ءِ مڈی، صوبائی وتواکی، اے ہما اوگاماں کہ اسٹیبلشمنٹ ءَ بگر ملا و عامی ہر کسی دپا۔ بلے نیشنل پارٹی ءِ اوگامانی تہا پوریاگر، دہکانکار، مزدور طبقہ وغیرہ کمو یونیک تراں، انچو سما بی کہ بلوچستان ءِ گراؤنڈ ہم چہ ہندوستانی فلمانی تہا پیش داشتگیں مزدور طبقہ یا جہانی پوریاگرانی جنزا گوں جتا نہ۔ بلے مئے گوش چہ اے اوگاماں ایوک الیکشن ءِ ریلیاں عادتاں۔ چد و پد نیشنل پارٹی ءِ نام ءِ ہمراہی ءَ دل و ہیالانی تہا ایوک لبز ٹھیکہ چو اخباری زنڈیں سرکی ءَ دیما میلانک بی۔ ما اشکتگ کہ یکدارے بگوش اسٹڈی سرکلانی ربیت بلوچ چاگرد ءَ بی ایس او ءَ دراتکگیں نیشنل پارٹی ءِ سیاسی کارندھانی کلچر بوتگ۔ بلے مئے دیستگیں یادداشت ءِ تہا تانا گوادر ءِ زمینانی بہا و اسٹیٹ ایجنسیانی کانچ والا دکانانی تہا لنککانی گرگ ءِ کلچر سیو انت۔ ما اشکتگ کہ یکدارے نیشنل پارٹی ءِ ہر دمگ ءَ وتی پکائیں نظریاتی ووٹر بوتگاں، پمشکا نیشنل پارٹی ءَ گچینکاری ءِ وہدا مزنیں ماس موبلائزیشنی ءِ ضرورت نہ کپتگ۔ بلے چہ نزیک ءَ چم ءَ وت دیستگ، نیشنل پارٹی والایاں بیٹک پہ بیٹک گوشتگ، مزنیں ووٹ ءَ ڈاکٹر مالک ءَ الم بدئے، کسانیں ووٹ ءَ میر حمل ءَ بدئے۔ زر و گاڑی، ورگ و چرگ اشرف حسین ءَ وارتگ ءَ، بلے ورک میر حمل صاحب ءِ واستا۔ نیشنل پارٹی ءِ راہشوناں ماہی ءَ گیش میرین ڈرائیو ءَ بلوچ راجی مچی جاہ بست، بلے ابید چہ مولا بخش مجاہد ءَ نیشنل پارٹی ءِ کارکن تانا ہما روچ ءَ اتکاں کہ ڈاکٹر مالک صاحب ءِ دیما حاضری جنگی ءَ۔ ادا نظریہ، پارٹی سیاست، نظریاتی وابستگی یا پارٹی کاز ہچ نیست ءَ۔ نیشنل پارٹی ءِ کوہنیں کیڈرانی بابت ءَ ہمے گوشگ بوتگ کہ اے چہ بی ایس او ءَ گرستگیں سیاسی کارندہ، بلے ہمے بی ایس او ءِ سیاست و کیڈرانی سرا یک رندے گوادر پریس کلب ءَ نیشنل پارٹی ءِ جان بلیدی صاحب ءَ گوں دیوانے بوتگ ءَ، آئی ءَ وشیں گپے جت۔ من ءَ گوشی، ورنا، تو بی ایس او ءِ سیاست ءِ بابت ءَ انچو دلچسپی دارگ ءَ ئے و وتی ہیالانی تہا باریں چے چے داشتگ۔ من ترا یک گپے گوشاں، تئی گوادر ءَ اے وہد ءَ ہر ڈیپارٹمنٹے ہست کہ سکاں کرپٹ ایں، اے آفیسر وتی دار ءَ بی ایس او کیڈر بوتگاں۔ ہمے وڑ نیشنل پارٹی ءَ ہردیں تو چشیں جاہے ءَ گندئے کہ آپ و لین، وانگ، جان سلامتی یا سیاسی جلسہ جلوس، اوگام و پریس کانفرنس کنگ ءَ ایں، دل ءَ اے گپ و کئیت کہ ہئو، ہمیش ایں شمئے کار۔ بلے گوستگیں 20 و 30 سال ءِ سپر ءَ گندئے، گڑا ذہن ءَ کئیت کہ ناں، نیشنل پارٹی چون دھرنا دات کن؟ گوں شما چون جلسہ جلوس بوت کن؟ و بلکیں اے لبز ٹھیکہ، زمین، ادارگانی تہا پنڈ و گرانٹانی رپت و روپ انچو زنڈ زنڈ ءَ دیما کایاں اوشتاں کہ پشت ءَ ہچ سما نہ بی، ہچ مہم نہ بی۔ سیاست، صحافت، لبزانک، کجا کجا نیشنل پارٹی ءِ بندیک ءِ سر گون نہ انت کہ اودا لبز ٹھیکہ، گرانٹ، پنڈ و زمین ءِ خرد برد نیست۔ او اے گپ ہست کہ دیر بیت بلے درست بیت۔ بوت کن کہ نیشنل پارٹی چہ وتی نام ءِ دیما ٹھیکہ، زمین، گرانٹ ءِ داگاں دور بکن و پدا گریب ءِ پارٹی، مزدور ءِ party, national party, national party جوڑ بہ بیت۔